السلام عليكم. دونك كيف اتفقنا غادي نديرو ليكزارسيس 3 اللي عنده علاقه، غنشوفو كيفاش كنكالكولو لا ديستونس entre un point et une droite. Donc l'exercice عندي انا هو هذا l'exercice 3. Donc, calculer la distance entre le point oméga de coordonnées 1, 2, moins 1 et la droite D dans chaque cas. D passe par A 1, 0, 2 et le vecteur directeur U 0, moins 3, 4. 2. D passe par A 3, moins 1, 1 et B 2, 1, 3. D est déterminé par sa représentation paramétrique. D, x égale à 1 plus t, y égale à 2t, z égale à moins 3, moins 2t avec t appartient à R. Quatrièmement, D est défini par deux équations cartésiennes. X plus 1 sur 2 égale à y moins 1 sur 3 est égal à z. Donc لاحظتوا أن في هاد لي 4 types كل وحدة ماشي بحال الأخرى. يعني هنا عندي إلا عندي هنا une droite qui passe par un point، يا إما عندي un point et un vecteur directeur، أو لا عندي une droite عنده deux points passe par deux points، أو لا عندي une droite qui est caractérisée par sa représentation paramétrique، وعندي le quatrième type هو اللي كيكون عندي une droite فيها deux équations cartésiennes هنا. على ذكر هاد لي équations cartésiennes، donc ملي كيكون عندي انا، حيت علاش؟ لان لا une droite D c'est l'intersection entre deux plans. إلا كانوا deux plans sont séquents يعني ماشي parallèles، donc l'intersection ديالهم est une droite. وكنعرفوا ان l'équation cartésienne de chaque plan il est de la forme AX plus BY plus CZ plus D égale à 0. Donc غيكون عندي deux équations cartésiennes. كل équation cartésienne il correspond à l'équation à un plan. يعني deux équations يعني ça correspond لهاد la droite D. Alors قبل ما نبداو غادي نديرو un petit rappel على le résultat اللي كنا شفنا concernant le calcul de la distance entre un point et une droite. Donc هنايا إلا عقلتو donc قلنا ملي كيكون عندي une droite D qui passe par un point A et un vecteur directeur U. Alors دائما عندنا une droite qui est caractérisée par deux choses: un point et un vecteur directeur. Donc في أي situation ديما il faut se référer à de la considération. Donc عندي une droite يعطيك n'importe quelle donnée. ديما il faut se référer une droite عنده un point ou عنده un vecteur directeur. Donc عندي D A U. Alors هنا ملي كناخدو un point M. ملي كناخد un point M هنا وكنبغي نكالكولي la distance ديال هاد لو بوان M مع لا droite D. دونك شنو هي؟ كنديرو ها هي لا ديستونس ما بين لو بوان M و لا droite caractérisée par هاد لو بوان A et le vecteur directeur U. دونك شنو كندير؟ هي AM يعني لا نورم ولا الموديول ديال لو برودوي فيكتوريال AM مع U على لو موديول ديال U. دونك باش ما تنساوهاش دائما اش كنديرو؟ كنكتب هادي. دونك هنا شنو العقل؟ الا باش نعقلو، دونك انا عندي AM اش كندير هنا AM، كنمشي هنا بلانفيرس كندير AM فيكتوريال U على فيكتوريال U الموديول ديالها على الموديول ديال U. دونك سي تري سامبل. دونك هادي هي لا فورمول اللي باش غادي نخدمو في هاد ليزيكزارسيس هادو ان شاء الله. دونك نبداو بلو بروميي كا. الوغ لو بروميي كا شنو عندي؟ البروميي كا عندي هنا لا دروات دي ا او. ها هي نديرو هنا دائما نديرو هنا دي ا او افيك ا شحال لي كوردوني ديالها 1 0 2 ها هي، اي يو لو فيكتور ديريكتور يو شحال لي كوردوني ديالها هما 0 moins 3 4. الوغ كنكتب لا فورمول ديالي هنايا الاولى باش ما نتلفش. دونك عندي هنا
la distance de l'oméga. On a d'abord la distance de l'oméga. Donc, on a oméga. Donc, on a calculer la distance de l'oméga مع la droite D. يعني l'oméga هي كتلعب الدور ديال M. Donc, on a la distance oméga مع la droite D AU. كنكتب لا فورمول ديالها هي الاولى. وكشنو عندي هي الموديول ديال دائما قلنا كنديرو هكا كنديرو ا اوميغا فيكتوريال او على لو موديول ديال او. يعني الموديول ديال ا اوميغا هي ا اوميغا مع او على الموديول ديال او. وهنا غادي نبدا نحسب sachant que نبدا ديك الساعه نبدا نحسب شويه بشويه ليا sachant que alors sachant que a oméga شنو هي a oméga. دونك غنحسب لي كوردوني ديالها. عندي هنا a وعندي هنا اوميغا. دونك هي كنديرو الفينال موان انيسيال. دونك عندي هنا 1 موان 1 دونك سي 0. عندي 2 موان 0 سي 2. وعندي موان 1 موان 2 دونك هي موان 3. ياك دونك عندي اذا دابا غندوزو غنحسبو ا اوميغا فيكتوريال u. دونك هي ا اوميغا لي كوردوني ديالها هي 0 2 موان 3 فيكتوريال u. عندي u هي 0 موان 3 4. دونك هنا بغينا كنحاولوا نديرو لابليكاسيون ديال داكشي اللي شفنا قبيله في الكالكول ديال لو برودوي فيكتوريال. دونك شنو كنديرو هنا كنحطو لي زون اللي كنا اتفقنا عليهم. دونك هي هذه كنديرو موان كندير حتى هنا جي وكندير ثاني هنا كا اي جو ريزون. دونك هنا شنو غنديرو انا عندي هنايا اي. دونك عندي هنا اي هنا عندي هي لا بروميير لين. دونك جو في écrire 2 moins 3 2 moins 3 moins 3 4. عندي ثاني هنا ديما هنا لو موان ديما كندير 1 موان هنا. دونك ثاني هنا عندي هنا جي. دونك كنحيد هاد لا لين هادي كندير هنا 0 0. عندي هنا موان 3 4. عندي ثاني هنايا كا. دونك عندي هنا كا كنحيد هاد لا لين هادي اللي التحتانيه كندير هنا 0 2. دونك هاهي 0 2. عندي هنا 0 موان 3 1. الوغ نكملو. دونك شنو عندي هنايا. دونك عندي هنايا 2 فوا 4 2 فوا 4 عندي هنا 8 موان 3 فوا موان 3 هي 9. دونك هي 8 موان 9. دونك 8 موان 9 دونك هي موان اي. عندي هنايا 0 فوا 4 0 موان 3 فوا 0 0. دونك هادي سي 0 0 تاني هنا فوا موان 3 0 2 فوا 0 دونك سي 0. دونك غتبقى ليا هي موان اي. الوغ عندي هنا ا اوميغا فيكتوريال u شحال لي كوردوني ديالها. دونك هي موان 1 0 0 implique que le module ديال ا اوميغا فيكتوريال u هي المهم نديرو حنا لا فورمول مي باش نتفاهمو هي راه تكون هي 1 مي ماشي مشكل نديرو هادي باش تكونو فاهمين. دونك سي موان 0 تو كاري دونك هي 1 دونك غتعطيني هي 1. وعندي هنا الموديول ديال u يعني كنحسب كاع لي تاعهم ديال هاد لا فورمول. دونك انا حسبت هادي خرجت لينا 1 غنحسبو دابا الموديول ديال u. الوغ الموديول ديال u شنو هو سي راسين شحال عندي u عندي هنا 0 موان 3 4. دونك سي 0 au carré plus moins 3 au carré plus 4 au carré. Moins 3 le tout au carré, il y a 9. 9 plus 4 au carré, 4 au carré c'est 16. 9 plus 16, il y a 25. Racine de 25, il y a 5. Donc la distance de oméga,
مع لا دغوات ا يو في هذا لو كا هي شنو هي؟ عندي هنايا خرجت لينا 1 وهنا خرجت لينا 5 دونك سي 1 sur 5 je le laisse comme ça. Voilà, donc le premier cas هي هذه. Alors دابا نكملو. دونك عندي لو دوزيام كا هي dépasse pas A 3 moins 1 وعندي B 2 1 3. كيف شفنا في البروميي كا قلنا البروميي كا قلنا كاين عندي 1 بوين وعندي ان فيكتور ديريكتور. دائما il faut se référer كيف كنقول لكم ديما il faut se référer على deux choses. عندي une droite il est caractérisé par le point ديالو et le vecteur directeur. يعطيك اي دوني ديما لصق انت بهادي. عطاك دو بوين كتعاود تقلب على لو فيكتور ديريكتور ديالو وكتقلب على عندك ان بوين باش يمكن لك تخدم هذيك لا فورمول. دونك هنا لا فورمول نعاودو نكتبوها هنا في هاد الدوزيام كا. دونك اشنو قلنا؟ قلنا هي هادي ما فيها باس نعاودو نشوفو نديرو باش تبقى ديما عندنا ياك. عندي هنا لو بوين ا وعندي هنا لو فيكتور ديريكتور هو هذا وعندي لو بوين ام هي هادي وعندي هنا لا ديستونس هي هادي اللي كنقلب عليها. عندي اون droite D il est caractérisé par le point A ديالو et par un vecteur directeur U ديالو هو هذا D A U وعندي لو بوين ام اللي كنقلب عليها لا ديستونس ديالها. دونك ها هي كنديرو D M A U يعني لا ديستونس من لو بوين ام حتى لهاد لا دروات هذا اللي كاركتيريزي بار ا اي بار سون فيكتور ديريكتور ديالو. اشنا هو الموديول ديال ا ام فيكتوريال يو على الموديول ديال يو. قلنا كيفاش غادي نحفظوها؟ دائما ملي كتكتب حتى هادي كنجي كنقول ا ام هنا ديما كنمشي بهاد العكس هكا كندير ا ام ها هي فيكتوريال يو موديول ديالها على الموديول ديال يو. سي تري سامبل. دونك دابا غندوزو لهاد لو بروميي كا. دونك لو بروميي كا اول حاجه قلنا غادي جو دوا شيرشي ان فيكتور ديريكتور. غنقولو on a AB le vecteur AB. شنو هو لو فيكتور AB؟ قلنا الفينال موا انيسيال. دونك كنديرو 2 moins 3 غتعطيني هنا moins 1. غنديرو هنا 1 moins 1 دونك هي 1 plus 1 هي 2. وغنديرو حتى هنا 3 moins 1 alors 3 moins 1 هي 2. دونك je peux prendre هذا هو لو فيكتور ديريكتور. غنديرو هنا نقولو هنا فيكتور ديريكتور de D. ياك؟ دونك من بعد اش كنديرو؟ كنحط لا فورمول ديالي. الوغ عندي هنا لا ديستونس حنا كنقلبو على لا ديستونس من اوميغا لهاد لا دروات دي. دونك اللي كيلعب الدور ديال ام هو اوميغا. دونك غنديرو اوميغا دي ا يو. جو بو بروندر هاد ا هي لو بوين اللي غنخدم بها. كاين اللي يبغي يخدم ببي ماشي مشكل يقدر يكتب لينا هنا بي يدير لنا اوميغا دي بي يو ويخدم بحال. دونك انا تفضلت نخدم ب ا. دونك عندي هنا دي اوميغا دي ا يو هي لو موديول ديال ا اوميغا فيكتوريال يو على لو موديول ديال يو. وهنا كنبدا نحسب كاع لي دوني اللي عندي هنا. غنقولو هنايا افيك ا اوميغا بلا ميثود اللي درنا لي زيكزارسيس بريسيدون. دونك شنو هي عندي هنا؟ سي ا اوميغا. نحسبو هنا لو فيكتور ا اوميغا هو الاول الكوردوني ديالهم هو الاول. دونك عندي هنا ا اوميغا. شنو هما لي كوردوني اللي عندنا هنايا في ا اوميغا؟ دونك عندي هنا لو بوين ا عندي هي هادي
وعندي اوميغا هي هادي، دونك ا اوميغا هي هادي، دونك 1 موان 3 دونك هي موان 2. نكتبها بحال هكا ولا بحال هكا؟ بحال دونك يعني في لا لين ولا في لا كولون. دونك عندي هنا 1 موان 3 دونك هي موان 2. عندي 2 موان 1 دونك سي 2 بلس 1 دونك هي 3. وعندي موان 1 دونك سي موان 2. غادي نحسبو دابا ا اوميغا فيكتوريال U. alors ا اوميغا فيكتوريال U هنا كندير لهم بحال هكا باش كيبانوا لينا لي كولون. دونك عندي هنا ا اوميغا كندير هنا موان 2 3 موان 2 كندير فيكتوريال، كنجي كندير ثاني هنا U كنكتب لي كوردوني ديالها. شنو هما لي كوردوني ديالها؟ هي موان 1 2 2. دونك كندير هنا موان 1 2 2. كنجي كنحط لي زون ديالي انا اللي كنديرو. دونك كنجي كنحط بحال هكا كندير اي موان، كنحط ثاني هادو كندير جي ياك. ديما عندي هنا لو موان كنحط لو موان هنا دائما بلوس. كنجي ثاني كنحط هاد لا زون ديال كا اي جوريزون. نديرو هنا اون اوتر كولور باش يبانو لينا. دونك اشنو عندي انا؟ عندي هنا اي غنمشي غير نحيد هادي، هاد الاولى كنحيدها كنكتب غير هادو. دونك سي 3 moins 2 2 2 ياك. كنجي ثاني لهنا لهاد لا زون هادي. شنو عندي هنا؟ جي كنحايد هاد الوسطانيه كندير هنا موان 2 موان 2 وكندير هنا موان 1 2 موان 1 2 بينو شويه. كنجي ثاني هنا الكا، عندي هنا كا كنحيد هادي كنكتب دير هنا موان 2 3 موان 1 2 كاين هنا موان 1 2. فوالا كنكمل لوبيراسيون ديالي. دونك عندي هنا 3 فوا 2 عندي هنا 6 موان 2 فوا 2 موان 4 6 موان 4 هي 6 بلس 4 هي 10 اي. دونك كندير هنا 10 اي. كنجي كندير هنا موان، عندي هنا موان 2 فوا 2 هي موان 4 موان 4. عندي هنا موان 2 فوا موان 1 هي 2. دونك عندي هنا موان 4 كنقص منها 2. دونك موان 4 موان 2 هي موان 6 مع هاد لو موان سي بلس 6. دونك هي بلس 6 جي. نعاود جو ريبيت باش منغلطوش. عندي هنا موان 2 فوا 2 سي موان 4. عندي هنا موان 2 فوا موان 1 هي 2. دونك عندي موان 4 موان 2 هي موان 6 مع هاد لو موان سي بلس 6. كنجي ثاني هنا عندي هنا ثاني موان 2 فوا 2 موان 2 فوا 2 سي موان 4. وعندي هنا 3 فوا موان 1 هي موان 3. دونك موان 4 موان 3 دونك هي موان 4 بلس 3 موان 4 بلس 3 سي موان 1. دونك غتولي عندي هنا سي غتولي عندي هنا سي غتولي سي موان كا سي موان كا. نعاودو عندي هنا موان 2 فوا 2 موان 2 فوا 2 هي موان 4 موان 4. عندي هنا 3 فوا موان 1 هي موان 3. دونك عندي موان 4 موان 3 دونك سي موان 4 بلس 3 دونك هي موان 4. الوغ عندي هنا ا اوميغا فيكتوريال U. شنو هما لي كوردوني ديالو؟ هي 10 6 موان 1. دونك هي 10 6 موان 1. هنا اش غادي نديرو؟ غنحسبو موديول ديال ا اوميغا مع U. دونك ا اوميغا مع U عندي لي كوردوني هما هادو. دونك كنديروها سين. فوالا هي عندي هنا 10 6 موان 1. دونك سي 10 au carré 6 au carré moins 1 au carré.
عندي هنايا 10 au carré دونك عندي هنا 100 6 au carré عندي 36 plus 1 37 دونك هي 137 كنحسبوا الموديول ديال U. الوغ الموديول ديال U شنو هي؟ الموديول ديال U هي هادي دونك عندي هنا سي راسين دو موان 1 plus 2 au carré plus 2 au carré plus 2 au carré. Donc, غتعطينا هنايا 4 plus 4 c'est 4 plus 4 9 9 plus 1 c'est 9 plutôt 4 plus 4 c'est 8 8 plus 1 c'est 9 racine de 9 c'est 3 donc نمحيو دابا هادي نجي هنا نقولو هنا دونك عندي لا ديستونس ديال اوميغا لا دروات على دروات دي ا يو هي هادي دونك سي راسين دو 137 sur le module ديال U هي 3 دونك كنأنكادريها alors là on joue le troisième cas. Il est caractérisé par sa représentation paramétrique. Donc, on dit D, x égale à 1 plus t, on dit y égale à 2t, z égale à moins 3, moins 2t, avec t appartient à 1. دائما اش كنقول لكم دائما une droite il est caractérisé par un point A et par son vecteur directeur. يعطيك اي حاجه يعطيها لك ديما انت تلصق في هاد لي دو دوني. دونك هنا خاصني دي ا يو صافي خاصني هادو هاد لي دو خاصني نجبد ان بوين خاصني نجبد ان فيكتور ديريكتور عطاك لا ريبريزونطاسيون بارامتريك خاصني نجبد لو فيكتور ديريكتور ديالو وخاصني نجبد ان بوين. دونك من هاد لا ريبريزونطاسيون بارامتريك كيف شفناها قبل دونك عندي هنايا لو بوين اللي غنقدروا ناخذو هي 1 0 موان 3 1 0 موان 3 دونك غنقولوا اون ا لو كوردوني 1 0 1 0 موان 3 1 0 moins 3 appartient à D. Bien. وعندي le vecteur directeur ثاني هنا غنجبد هي 1 1 2 moins 2 et U عندي le vecteur directeur قلنا 1 2 moins 2 donc عندنا 1 2 moins 2 غنقولوا هنا vecteur directeur de D. Voilà. Donc j'ai deux données. Donc on a la formule. Alors, دائما انا calculer la distance de oméga. دائما ديال oméga على droite D A U. Donc شنو هي هذه؟ قلنا كنمشيو بالانفيرس طاق كنديرو اوميغا. دونك كندير هنا موديول A اوميغا vectoriel U là le module dial U et je vais calculer chaque quantité. Donc on a A oméga on a A oméga calculer A oméga là. Alors A oméga on a A ou on a oméga donc on dit 1 moins 1 c'est 0 on dit 2 moins 0 donc c'est 2 ou on dit moins 1 moins 3, donc moins 1 plus 3, donc c'est 2. Donc on dit A oméga, il y a 0, 2, 2. Donc on va نحسب d'abord le produit vectoriel. Donc on dit A oméga, vectoriel U, هي كنكتبوها بهذه الطريقة هذه باش ما نتلفوش. Donc on dit A oméga قلنا 0, 2, 2, donc on dit 0, 2, 2 vectoriel كندير ثاني هنا U ياك كندير 1 2 moins 2 هنا ثاني 1 2 moins 2 فوالا. نكملو هنايا دونك عندي هنايا A اوميغا فيكتوريال U كنكتبو لي زون ديالها ياك كيف كنديرو
نشوفو هنا من الأول هنا. دونك نديرو أ أوميغا فيكتوريال أو ياك، كنديرو بحال هاد الشكل موان جي فوالا. دونك كنجي هنا عندي هنا اي، عندي هنايا اي، دونك مكنشوفش انا هادي، كندير دو موان دو، دونك كندير هنا دو موان دو. عندي تاني هنايا جي، هنا جي مكنشوفش هادي، كندير زيرو دو، هاهي زيرو دو باش منغلطش، ندير وحدة بوحدة. الوغ زيرو دو ان موان دو، ان موان دو. كنمشي تاني هنا لكا، كا تاني مكنبقاش نشوف هادي، كندير زيرو دو، هاهي زيرو دو، وعندي هنا تاني هنا ان دو، كنت ندير هنا ان دو. دونك كندير الكالكول، عندي هنا دو فوا موان دو سي موان كاتر، دو فوا دو سي كاتر، دونك موان كاتر موان كاتر، دونك هي موان ويت اي. عندي هنايا زيرو، زيرو فوا موان دو سي زيرو، موان دو، دونك موان دو مع هاد الموان سي بلوس دو جي. عندي تاني هنايا زيرو، زيرو عندي هنا موان دو، دونك تولي هنا موان دو كا. دونك جي كالكولي ا اوميغا فيكتوريال او، دونك دابا غنكالكولي لو موديل ديالها ا اوميغا فيكتوريال او. دونك شنو هي عندي هنا سي راسين ديال موان 8 او كاري بلس 2 او كاري بلس موان 2 او كاري. دونك شنو عندي هنا؟ عندي هنايا 64 بلس 4 بلس 4. الوغ 64 بلس شحال؟ عندي هنا 64 نقولو ها هي 64، عندي هنا بلس 4 بلس 4 دونك سي 8، إذا شحال؟ 72. 72 عندي هنايا 36 فوا 2. الوغ 36 فوا 2 دونك هي 6 راسين دو 2. راسين de 36 fois racine de 2، donc il y a 6 racine de 2. طيب لا من المهم نتوما كتعرفوا تحسبوا هادشي. نشوفوا ثاني الموديل ديال او. الموديل ديال او شنو هي؟ عندي هنايا او، ها هو عندي هنا 1 2 موان 2، دونك نديرو راسين 1 او كاري بلس 2 او كاري بلس موان 2 لو تو كاري. عندي هنا 4 بلس 4 8، 8 بلس 1 9، racine de 9 c'est 3. Donc نديرو لا ديستونس ديال اوميغا مع لا دغوات دي ا او هي شنو هي؟ هي الموديل ديال هادي، دونك هي 6 racine de 2 sur le module ديال او هي 3. donc je simplifie par 6 divisé par 3، donc هي 2. donc j'atteins 2 racines de 2. Voilà, il y a la distance cherchée. Alors كيف شرحت لكم قبيله بالنسبه لهاد الكاتريام كا، عندي هنا دو زيكواسيون كارتيزيان. علاش كيكون عندي هنا دو زيكواسيون كارتيزيان؟ دونك حيت كيكون الانترسيكسيون ديال دو بلان. حيت نورمالمون ملي كيكون عندي هنا ان بلان هو هذا ياك، هذا هو لو بلان، وعندي تاني ان اوتر بلان مثلا ونديرو هذا شويه ياك هكا. كيكون عندي قلنا دو بلان. D'accord, donc يكون عندي هنا دو بلون، الانترسيكسيون ديالو كيكون سي اون دغوات. هو هذا عندي على هذا الشكل، دونك كيكون عندي هنا سا سي ان بلون و سا سي ان بلون، دونك الانترسيكسيون ديالهم
وهذا الدروات بيناتهم إلا ما كانوش باراليل. حنا كنعرفوا أن شاك بلون عندنا سا سي لو بلون بي سا سي لو بلون كيو. شاك بلون عنده واحد ليكواسيون كارتيزيان ديالو. عندي مثلا عنده هذا ا اكس بلس بي يغريك بلس سي زد بلس دي ايكال زيرو. دونك سي ليكواسيون كارتيزيان ديال لو بلون. شفناها. هذا تا هو عنده une autre équation cartésienne. A prime x plus b prime y plus c prime z plus d prime égale à 0. Donc, ملي كيكون هنا بحال دابا عندي هاد لا دروات دي اللي كاركتيريزي بهاد الجوج ديال لي زيكواسيون كارتيزيان هما هادو، حيت عندي هنا ايغاليتي كاينين جوج. دونك غير غنقولوا هادي ايكال هادي مثلا وهادي ايكال هادي. دونك راه دو زيكواسيون كارتيزيان. دونك اللي خصنا نديرو حنا دابا دائما خصنا نركزو على اون دروات. خاصني دو شوز يعطيني كيما بغا يعطيني. نركز على دو شوز. خاصني نلقى لو بوين ا وخاصني نلقى لو فيكتور ديريكتور او. كيما بغا يعطيني نلقى هاد لي دوني ونبدا نخدم. ما لقيتوش راه ميمكنش لك تخدم. دونك انا كيفاش غادي نلقى هاد لي دو دوني؟ غادي ندوز بواحد المرحله اخرى. الا عطاني مثلا هاد ليكواسيون لي دو زيكواسيون كارتيزيان غندوز بواحد المرحله اخرى اللي هي لا ريبريزونطاسيون باراميتريك. جو في شيرشي لا ريبريزونطاسيون باراميتريك. غنقولوا اون بوز غندير بحال هكا ياك، وغندير هنا زد. هاد زد هادي غندير لها تي. اش غتولي عندي هنا؟ غتولي عندي هنايا اكس بلس 1 ايكال 2 فوا زد دونك est égal à 2 تي. y موان 1 اش غتولي؟ غتولي لنا 3 زد دونك غتولي 3 تي. ها هي سيدي غندير هنا تي appartient à R. دونك سو كي في عندي هذا سا سي لا دروات دي. دونك غندير هنا دي غتعطيني هنا اكس ايكال غندوز هادي غتولي لنا موان 1 بلس 2 تي. وهنا غندير ثاني هنا y شناهي؟ هي 1 بلس 3 تي. وهنا غندير z ايكالا تي. وغتولي عندي هنا تي appartient à R. الوغ عندي هنايا غنقولو هنا لو بوين A. لو بوين A عندي هنا موان 1 0. غندير هنا موان 1 0. Ça c'est un point appartenant à la droite D. Là il y a moins 1 0. Et عندي U, le vecteur directeur عندنا 2 3 1. 2 3 1. غنديرو نقولو هذا vecteur directeur de D. Voilà. Donc, on a deux données. On a le point A, on a le point U. Donc, dans cette cas-là, je vais dire, la distance de oméga avec la droite D. On dit D, D, A, U. Donc, D, A, U, c'est le module. On a toujours A oméga vectoriel U sur le module d'L U. Voilà. Je vais calculer A oméga. Alors, A oméga, on dit le point A, on dit le point oméga. Donc, on vaut le 1 moins 1, donc c'est 2. Donc, on dit 1 moins 1, c'est 1 plus 1, c'est 2. On dit le 2 moins 1. غتعطيني هي 1. عندي هنا موان 1 موان 0 دونك غتعطيني سي موان 1. فوالا دونك انا حسبت ا اوميغا. ensuite je vais calculer a اوميغا vectoriel u. دونك غندير ا اوميغا شناهي؟ كنعاود نكتب ا اوميغا هنا ندير لي كوردوني ديالها 2 1 موان 1 vectoriel u. عندي لو فيكتور U. شنو هو لو فيكتور U؟
2, 3, 1. Donc il y en a 2, 3, 1. كنجي لهنايا كنحط لا زون اللي اتفقنا عليهم. دونك كنديرو هكا جي بلس كنحطو كا. نشوفو دابا. دونك عندي هنايا هنا اي. دونك عندي هنا اي ما غنشوفش هاد لا بروميير لين. عندي هنا 1 موان 1 3 1. دونك عندي هنا 1 موان 1 3 1. عندي هنا تاني جي. عندي هنا 1 3. غنكمل بالستيل الاخرى لحقاش الستيلوات ما عاونوناش. عندي هنا جي. جي عندي هنا 1 1 3 نحيدو. وندير هنا 2 موان 1. ندير هنا 2 موان 1 2 موان 1 2 1. وندير هنا 2 1. فوالا 2 موان 1 2 1. كنمشي تاني هنا لكا. راه عندي هنا كا غنحيد هاد لا لين تاني ما نبقاش نشوف فيها. عندي هنا 2 1 2 1 2 3 2 3. دونك هادشي ايكال ونكملو هنايا. دونك عندي هنايا 1 فوا 1 دونك عندي سي 1. عندي هنا موان 1 فوا 3 دونك سي موان 3. دونك 1 موان 3 سي 1 بلس 3 دونك هي 4 اي. دونك نديرو هنا 4 اي. عندي تاني هنايا 2. عندي هنا 2 موان 1 فوا 2 موان 1 فوا 2 دونك عندي هي موان 2. دونك عندي هنا 2 موان 2 2 موان 2 دونك سي 2 بلس 2 دونك سي 4 دونك هي موان 4. دونك عندي هنا موان 4 موان 4 جي. عندي تاني هنا 2 فوا 3 6 6 موان 2 سي 4 دونك غتعطيني هنا بلس 4 كا. وعندي هنا لو موديول ديال U. شحال عندي لو موديول ديال U هو بلوتو خصني كالكولي بعدا لو موديول ديال A. Alors ce qui implique que le module ديال A oméga vectoriel U هي شنو هي؟ غنديرو هنا عندي هنا 4 au carré plus moins 4 au carré plus 4 au carré. هنا غندير واحد لاستيس بلا ما نحسبها ونعاود نلقى تاني الغاسين. عندي هنا 16 16 16 دونك عندي هنا 16 فوا 3 ياك. ماشي نحسبها ونبدا نقلب تاني هنا على الغاسين. عندي هنا 16 بلس 16 بلس 16 دونك عندي هنا لو غاسين ديال 16 دونك هي 4 غاسين دو 3 باش تجيني ساهله. غنجي هنا الموديول ديال U. الموديول ديال U شنو هي؟ هي لا غاسين ديال 2 au carré. ها هي U هي 2 3 1 دونك 2 au carré plus 3 au carré plus 1 au carré. عندي 2 au carré شنو هي؟ سي 4 4 plus 9 شحال عندي هنا 4 alors 4 plus 9 13 13 plus 1 13 plus 1 c'est 14 donc غتعطيني racine ديال 14. donc implique que la distance ديال اوميغا مع لا دروات دي اللي هو A U لي كاركتيرستيك ديالو شنو هي؟ هي هادي دونك هي سي 4 racine de 3 sur racine de 14. bien sûr هنا الراسين ما خصنيش نديروه دونك هنا جو ملتيبلي هنا بار racine 14 racine 14 دونك غتعطيني 3 فوا 14. alors 3 فوا 14 شنو هي؟ 14 عندي هنايا سي 2 فوا 7 2 فوا 7 دونك bon 14 فوا 3 دونك سي 42 نديرو هنا 42 دونك 42 ما عندنا ما نختزلو فيها عندنا نسامبليفيو فيها. وهنا غتولي عندي هنا sur 14 هنا جو سامبليفي بار 2 دونك il est égal à دونك عندي هنا سي 2 راسين غتسمحوا لي هاد الستيلوات لحقاش ما عاونونيش هاد الستيلوات 2 racine de 42 sur 7
Donc finalement la distance de oméga à la droite de caractéristique A qui passe par le point A et de vecteur directeur U, il y a 2 racines de 42 sur 7. Donc هادشي كنكونوا كملنا les exercices pratiques ديال هاد la partie ديال le produit vectoriel. دابا ان شاء الله prochainement غادي نتفوكاليزاو على les exercices ديال الوطني. دونك وجدوا راسكم اللي كنوصيكم انا انكم ديروا دي ريفيزيون في لي لوسون بريسيدونت، شوفوا لي فيديوهات كاملين شوفوهم باش يمكن لكم تتبعوا معايا هاد لي زيكزارسيس ديال